أفسر ثيندي تبوني بعها تجتاجي مباجي بمتوافد مباجي موبايل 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 توري ماري وتاي تاي نبغا بدر بدنان انا پنجهزار روپیا کھٹن دا اج چھدی سبڑے وائدو ہے دا مباجی نو مباجی نو مباجی شاباس مجھا بچہ ادا پادر ہے ہمیں واہ جی ایکٹنگ کی ارے بدھ بدھ نبھاگا ارے 5000 روپیہ تھیا چھد موبائل کے ہل تو مارے کے اٹو بیٹھ جو چاور بھی دسے تو مہنگا پہ کیڑی تھی ویا نبھاگا گیس جو بل چلو 7000 آیا وا بجلی جو بل 5000 انہی کرے تو کہ پادر ہے دکھ نہ کجائے